إنا لله وإنا إليه راجعون. صور كذيم وغضب جبرنا وحالة ده ما جعل نلي محمود وحي حد كو جبتي وسبتال الله على ري نك كذا وأسكري آه الله وما جعاه ما هت علوسه. السلام عليكم كلا بناكسن في دون أكسن لما أصحبت مير وبدوك جوتين السنة قد بوحي صلى وأنا أقول لك محمد بسكوت الكاتوس نقول صوت تنوى channel كين محمد بسكوت official هدي أنا أقول صوت فن سبسكرايب صار فيديو لايك صار وفي رد هذا أنا كومنت يكون أوري هذا هو مثلا تأصحبت رد كومنت هاي نلسي جوجو لايك تدعي سكسي كون صوت هذا channel كين هرت كومنت ماني كلا وقروح بدن جماعة مبارك جماعة جميل يقو قاطع حافظ دمجو مير بوق جوجا مجالا جوجا سدا عرق تامبا إيوه قاطع أدي عطك أوصف عن إذن سجاري واي إن شاء الله جمعة مباركة إذن لا جمعة جميل هذا عن قطبة كسب بحني مجالا السوق هذه مرك إن شاء الله مقال كان أن أت وجا بي أيار بحال الله وين إذن لو ذاقو صورك ماشي سارة قبر ده وحالة ده مجا هذا نلي محمود وحي نك هذا كجبتي هذا مجالا ده مقدسه نك هذا أسكريها أي سعر حندرة وجبتي askari gaas oo magaciisa lagu magacaabo mahad culuso ayaa waxa loo lacaray isbitaalka madiina sababtay u gubtay iyo xilligay u gubtay iyo waxay u gubtayna insha Allah barnaamij qaybti dambe ayaad ku dhageysan doontiin fadlan like tasar oo subscribe na dhahay nagay loobin aniga waxaan ugu magacaabay gabadhan sanadkan horta 2024 ka waa sanadkii lamaanayaasha ay isbaabinaayeen isgubaayeen isdilaayeen gaar ahaan Muqdisho أوكي gabadhan aniga waxaan ku magacaaway Sid Cali oo Lul Abdulaziz ku gubay Muqdisho haaskiis ahayd walaashiis yaa qofki wax gubadham Sid Cali group-kiisa waa Sid Cali walaashiis nali ayaa liiraada sawirkeedu u jeedin booliska soo qabtay hadda waxay ninkeeda oo murun yar dhaxmaray oo aan saas u weyneen sida ay sheegeen dad u dhaw waxay ku gubtay saliid ay u karkarsatay shab askarigi asagoo jiifa ayay ku korshubtay saliidii oo dhan waana kiiskii 10aad ama 12aad u maraya sanadkan oo bisha 3aad hadda lagu jiro bilowga ah oo Muqdisho ka dhacay askariga ayaa waxaa loola cararay isbitaalka khilaaf yar aad dhaxmaray khilaafkii markii xoogaa socday yaani hoob riskii tirsiid cali walaashiis nigi hadda isbitaalka loola cararay inna lillahi waa maxay sababta ama waxyaabaha fududeeya in ay Muqdisho ku soo bataan sanadkan 2024 dilalka familada nin baa haaskiisa jarjaray naag baa ninkeeda gubtay nin baa haaskiisa gubay naag baa ninkeeda ceej u dhishay naag baa ninkeeda ayadii caruurtii ay uu soo koray ayada dhashay ay dileen waay familada ay arinta ugu dhex wareeganeysa ma taqaanin sababtu ah waxaa bilaabay 2024 Sid Cali Sid Cali maxkamadda wareegii saddexaad ay ku xukuntay ilaa ay hadda sida wararka ay sheegayaan waxaa loo maleynayaa in la sii deyn doono waddankii cadaalad ka jirin Sid Cali kiiskiisa hadii uu ku dhamaado in diya la qaato ama in la sii daayo oo maxkamadda ay dhaahdo dambi male ama xabsi la geliyo booje booje istawmaris ay ka dhacdo kiiskaas ay ku imaado istawmarin iyo musuqmaasuq waxaa ogaanaysiin in wadda uu u furay lamaanayaasha maangaabka oo manduuriyaha qashinka ijaadka ee balwada dilootay ee manaxayaasha oo isdilaya oo isbaabinaya hadii laakiin Sid Cali cadaalad la marsiiyo oo xaaskiisa asaga dabki shiday asaga gubay iska caday marag madoontada ah hadii la saaro tiirka oo la mariyo xukunkiisa cidanba wax dilaysa ma jirto xaqiiqatan taas ay idin haya waayo waxay challenge bay naqdeen challenge gabadhii wax dishay ninkii wax dilo أم واح جبو وسيد علي ولا الكيس كيل الدلو إلى هون حالي صرت ولا أسكرك ما دمانين لا وعيس أدب وعلوسي هاي استلك مدينة الغد بينا يا وحكا سوكر دوا سوق بين دونا لكن حالس أيوك سوق هاي أيدن ولا سوق بتاي أو بوليس كأي هاي بوليس كأجانت كهاي حبسي على دقي حكم كذا يسوي سا أسكري هرت هلا دوي أما ككعو أما تيرا بهو ما توقتي صدور دماغ إن شاء الله وحكا سوكر دنا وعيد Soomaali hadaan nahay waxaan nahay dadka adduunka ugu maangaabsan ugu jahilsan uguna kibirka badan wax walbana challenge kariya hadda tusaale da video soo dhigtay social media qof ugu horeeyay comment qaldan uu soo qoro dadko dhan asay raacayaan comment qaldan ay qorayaan hadii comment wanaagsan uu soo qoro qof ugu horeeyna kulli asay raacayaan
وأدمير الآن راعي ذي كومنت ونكسني سو قرائن وحول بجالن جي كريان ما أنت هدي إله لا سمح الله إله نقوم كيني دين تان كبع قفره ما يتسو يستعو حقيقة واي جالن قفوك سو سمينا مركز سيد علي ما دام حاز كي سوق جوبي جالن شوي بنقطع بوحي دف ناك تان واجب تكون ودل كاس ويل كم يعني وحي أكيهين أضيال يمسق ماسق يبان إلا لوش يستومرين أنا لفوين أنا لاندرا قبيل يقرن إن لوبت بعدين أيقو دنبا إن للدليل إنه تير كل جينين حقيقة واي تاس إد ويل ما رضني إن ناك كل الدليل أمني كل الدليل ويل ما حكم ده حكم كل مرسي وتير كل جي ما دين إد الروم بالجي يتير أضيال قرب درج قرب إيجاج جروي أك منو كام بحنا لير أضيال نلاش كده عي أو قبيل يقرن يبلايو أنا لان ديرا ودك بيني كتليان أمالي أو وقتي وضو صعوني لو مسكح لك قبتي أياد بات كاني إسكوها لينا يانو أصوفة ريسني وإيقار كيين ما لديلا ويل كيين ما لديلا يا قبر كنتون لي أما ويل كيين بغلو لو ديلا إلي مركا إلهي أكتيس عدالتك سوينا إن شاء الله أمالي ما دولة داس إن عدالت لغي هلاي سيد علي كيس كيسا واحو الكوكا لبرانينا هدي عدالت أو حلو لول عدالت إشو إدن بوحد إشاء الله مهلاي هدي لك عدالة هي ويس مسوق ماسوق استمر السمات تشالنج كان وصعنا يا توس إلا لو كن إيشان اللي بعدين كسان وصعنا يا السلام بوصعنا وتشالنج عاد والله ما هري مرك إيش واحد هري إيش يا قبل أوتشي الدين إنه أي أسرق قوي أسرق اللي حاس كيسة أو أور لا شريعة الإسلام كواحد كقبطان الله مرسيو تيرك لجيو وحنون كلول عبد العزيز عيد اللي مسؤول دمي والله نين دمو ناقبا اما ناقدا مونين كنتنا لكن اما نين حاسي سدينا اما ناق نكيد شوي قفل بحقوقا لان محكمة دلقيني وعبسان لها لكن هذا بحا ماشي كسعطو كان دارا جارب حق ايقا جغل حق من دم كاما بحا نوال بحقوقا ايه الذي سيني قدو ديا ايه الذي سيني دفاعيا لعك هانتي مال حق وحول الله قرتاني سيد علي هذا او ارحم الله وها حاس صقور له سد حارو له يستي سد أركت أقولي هي فيلم في سبعون كل الدولار ميس كوساري أبا عبد العزيز والربا إني كوسين ده يعني كعب الله اسمع قال له كوسين ده شلي نمركو عادي كها وحاس سد خلا أقول بجوزي هل دولار مس أو ما دي له غير كوا مركو قف قف دي الأمور هذه يا شباب مركو دنتو مركو إيمان محكمة ده أما نكن حقي سمرسيسي أما أي مرسي هذي مرسيسو دل وادمان نرينا هذي سمرسيني دل وصول بالله لكن محل لا يعرف نور صومين مستحى يفرح يتشعي قام يقول كان يسود دل آخر للسودرة يقول كان يتشعي يفرح لما قطني اسكو فرح سبوا هو داعي نرينا ناقص خو اسكو دعير الكي عروة هو السودة ومجرته نين والب يحس سوى إسخلافه لكن لو هذا نفس وجهك وحول واحد اللي كان بيبقى على المدبع ترتيب الجور كيلو قلنا السنة لو فرحة لو شيء كيس سنة لو دم شال لا فلس قلنا لو قلنا السنة لو صماء وما جور كان آخر اللي سوى الدراي لا هو أنا كان مجد